أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة لام زبر ال، ها زبر ها، الها. ميم زبر ما، الهم. همزة نون زبر أن، شين زبر شا، أنشا. را زبر را، أنشر. همزة نون زبر أن، قاف زبر قا، أنقى. ضاد زبر ضا، أنقضى. دال ميم زبر دم، دال زبر دا، دم دا. ميم زبر ما، دم دم. عين سين زبر عس، عين زبر ع، عس ع. سين زبر سا، عس عسى. همزة عين زبر أع، با پیش بو، أعبو. دال پیش دو، أعبدو. نون عين زبر نع، با پیش بو، نعبو. دال پیش دو، نعبدو. یا خا زبر یخ، را پیش رو، یخرو. جیم پیش جو، یخرجو. یا ح زبر یح، سین زبر سا، یحسا. با پیش بو، یحسبو. یا شین زبر یش، را زبر را، یشرا. با پیش بو، یشربو. یا شین زبر یش، ها زبر ها، یشها. دال پیش دو، یشهدو. تا را زبر تر، ها زبر ها، ترها. قاف پیش قو، ترهقو. تا عین زبر تع، را زیر ری، تعری. فا پیش فو، تعرفو. همزة قاف پیش اق، سین زیر سی، اقسی. میم پیش مو، اقسیمو. یا با پیش یب، دال زیر دی، یبدی. همزة پیش او، یبدیو. یا نون پیش یون، فا زبر فا، ينفى. خا پیش خو، ينفخو. یا نون زبر ين، قاف زبر قا، ينقى. لام زير لي، ينقلي. با پیش بو، ينقلبو. یا پیش یو، واسين زبر وس، يوس. وزير وي، يوسوي. سين بسو، يوسوسو. ثا زبر ثا، قاف بشقو، ثاقو. لام تا زبر لت، ثاقولت. حا بشحو، شين زير شي، حوشي. را تا زبر رت، حشيرت. سين بسو، صادر طي، سطي. حتى زبر حت، سطيحت. كاف بشكو، شين زير شي، كوشي. طاتا زبر طت، كوشي طت. نون بشنو، شين زير شي، نوشي. راتا زبر رت، نوشي رت. نون بشنو، صادر صي، نصي. باتا زبر بت، نصيبت. همزة زبر آ، ثارا زبر ثر، أثر. نون زبر نا، أثرنا. وزبر وا، سين طا زبر سط، وسط. نون زبر نا، وسطنا. فا زبر فا، راغ زبر راغ، فرغ. تا زبر تا، فرغت. تا همزة زبر تا، تا پیش تو، تأتو.
نون زبر نا تأتون یا سین پہ یس قاف و زبر قو یسقو نون زبر نا یسقون یا فا زبر یف عین زبر ع یفع لام نا پیش لو یفعلو نون زبر نا یفعلون یا عین زبر یع میم زبر ما یعما لام و پیش لو یعملو نون زبر نا یعملون یا عین زبر یع لام زبر لا یعلا میم و پیش مو یعلمو نون زبر نا یعلمون یا ظا زبر یظ ح زبر ح یضح کاف و پیش کو یضحکو نون زبر نا یضحکون یا کاف زبر یک سین زیر سی یکسی با و پیش بو یکسیبو نون زبر نا یکسیبون یا دال زبر ید خا پیش خو یدخو لام نا پیش لو یدخلو نون زبر نا یدخلون یا نون زبر ین ظا پیش زو ینظو را و پیش رو ینظرو نون زبر نا ینظرون